هذا شارع 30. هذا شارع 30 يا شباب، وهذه الدخلة ندخل من هنا. طبعا الأرضية حلو. الآن نسوي لكم أرض 4 قصب وتقريبا وكل حلو. الشارع مخطط عام، تمام. العرض حقه على حسب المخطط العام. كم العرض؟ 30 متر. من أين؟ من العمارة هذه، صورها من عند العمارة اللي اليمين إلى العمارة اللي بالشمال، هذا كله شارع. هذه مش أرض، هذا شارع اللي أمامكم. هذا شارع، الأرض هذه كله شارع يا شباب، شارع 30 متر. كله يتسع لا عند سور البلوك. أيوة، عند سور الشارع، عند سور. والأرض هذه الأرض، وهذه الأرض هذه طبعا فيها دفان. الآن الدفان هذا يعني أخذنا صاحب بوكلين قال 6 مليون ريال يشيله مسح، وإن الأرضية ممسوحة على مستوى الشارع 6 مليون فقط. كم الواجهة؟ تمام. أيوة، هذه الأرض واجهة 18 متر، 18 متر، 18 متر. هذه اللي أمامنا مثل اللي تشوفوا، شوف البيضاء، العمارة البيضاء هذه الأرض أمامه، هذه أرض 4 قصب واجهة 18 متر على شارع عرض 30 متر. إن شاء الله نرفق لكم الإسقاط حقي على الشارع في التعليقات. سهيل النظاري عقل 774585751. ما دام مسجلة أموري طيبة فل. هنا هذه يا شباب، هذه الأرض، هذه الأرض. زيد انزل، علم لهم بالحب حق من هنا لين هنا. هذه الأرض هذا حدودها، وهذا الحدود نهايته. الواجهة 18، 4 قصب. وهذا الشارع لا هنا، شارع لا هنا يوصل لا عند هذا. هذا الشارع. شوفوا يا شباب، هذا الشارع من هنا إلى هنا، هذا 30 متر، هذا كله يمتسح كله. مخطط عام تجاري سكني ممتازة جدا جدا، أموره طيبة، واجهة 18 متر.